ولدا ہرا ٹائم دا مکتبہ نا دروشم ءِ دوئی کرے، ہرا ٹائم the time نن دا پاننگ کینہ کہ ہرا اوٹی ایکٹیو انگا بندغ ئس مولانا نبو جان صاحب اسکہ، تو ہرا مولانا فاضل صاحب چونکہ اونا سربراہ اسکہ، تو مولانا نبو جان ہرا ٹائم بس او لگک، اشارہ غاک ہندن لگرہ کہ اونا دا ذہن ئس کہ گڑاک شینک مریر۔ انتئے دا اسہ پین داڑے ولدا انت ئس ارے، تاریخی غلطی اس چنکو ارے کہ کل ءِ لگک کہ تحفۃ العجائب 1905 it Schank مسنے، چھاپ مسنے، مارکیٹ مسنے، دن افک۔ دا کتاب 1886 it Schank مسنے، ہرا اونا انت تروکے ٹائٹل آ، ہرا اولیکو پنہ غاتے تاریخ تروکے ہجری سال اٹ، اونا حوالہ اٹ ہُرن تو دا 1905 غلط ءُ تاریخ اس مریک۔ تو نن دا پاننگ کینہ کہ ہرا ٹائم 1883 ٹی ملا نبو جان صاحب بریکک اور او ایکٹیو مریک، تو داڑان کہ ارے مدرسہ درخانی مکتبہ درخانی ٹی بدل مریک۔ داسہ داڑے نن تو ارا تاریخ ءُ کہ مدرسہ درخانی نا تاریخ 1880 ءِ اور مکتبہ درخانی نا تاریخ 1883 ءِ۔ داکان کتاب شینک کننگ نا عمل بنا کیک اور ہندا دور ءِ ہراٹی کل آن اولیکو ہرا کتاب آ کاریم کننگا او تحفۃ العجائب اسکہ، ولدا ہندادے مون آ تخسا اسہ پین کتاب اس ملا نبو جان ترتیب تسک یا ترجمہ کرے، بلکہ صحیح انگا ہیت دا مریک کہ ترجمہ کرے انت او تینٹ ہم ہنداد لکھانے اور او لکھانے تحفۃ الغرائب۔ تحفۃ الغرائب ہندا پیٹرن آٹے، ہرا پیٹرن آ دیر ملا ملک داد قلاتی نا کتاب تحفۃ العجائب ءِ۔ اے کہ ارے او اسہ تخلیقی اسے یا نن مالو ہم دا ہیت ءِ کرینن کہ ہرا ٹائم اسلامک لٹریچر آ کاریم مریک تو تقریباً او تالیف مریرہ۔ او ہمے پوائنٹ آتے ہرفرہ اور تینا زبان اٹ، تینا طریقہ اٹ، تینا وڑ اٹ مون آ ہتیرہ ایلوفتا۔ تو ہندن اس اسکہ کہ ہراٹے مننگ کیکک کہ نن دا پاننگ کین کہ ملا ملک داد قلاتی ہم ہندا پنچ کتاب آن متاثر مرے اور ہندا وڑ ئنا ولدا براہوئی زبان اٹ اسہ کتاب اس نوشتہ کے، مڑوئی نن اودے ترجمہ اس پاننگ کپنہ۔ انتئے کہ تحفۃ العجائب اٹ ہرا انتاکو شاعری کننگانے، او ہو بہو انت ئنا نام حق نا ترجمہ افک۔ اوڑان چاہنگک کہ او اسہ ترجمہ اس افک، بلکہ اوڑان آئیڈیاس مننگ کیک اور اسلامک لٹریچر it idea تیا ہم کاریم مریکک اور آئیڈیا تے تینا زبان اٹ تینا وڑ اٹ مونی اتنگک۔ مڑو دا کپد ہرا کاریم مریکک او تحفۃ الغرائب ءِ۔ تحفۃ الغرائب باقاعدہ وڑ اٹ نام حق نا ترجمہ ءِ، ہرادے ملا ملک داد، ملا نبو جان صاحب کرینے۔ تو دا مکتبہ درخانی نا ہمو بنائی کاریم کو، ہراڑان اسہ اسٹیپ اس ہرفنگا، اسہ گام اس ہرفنگا کہ براہوئی زبان اٹ ہم کاریم کننگ مریک۔ دا وجہ غان نن مکتبہ درخانی ءِ شرف تننگ کینہ، اودے اونا مواد آک، اوٹی مونی بروکا مواد آک ادب اریر افس، دا اسہ بھاز بھلو شرح سے، داڑا گنجائش ارے، پین ہم ہیت کننگ نا گنجائش ارے، اسہ ارا آرٹیکل it the کور مننگ کپسہ، لیکن دا ہیت نن ضرور پاننگ کینہ کہ براہوئی زبان ءِ نوشت نا ہرا اولیکو وار باقاعدہ تحریک نا وڑ دروشم تس، او مکتبہ درخانی ءِ۔ مکتبہ درخانی واسٹ ٹاپک اسے، داڑا پین ہم ہیت کینہ بروکا پروگرام تیٹ۔ دا وخت اسکا کنے اجازت، اللہ نما نگہبان۔